يار سوچيان ٿو ته هاڻي هيء موالي پائي ڇڏيان، عزت وارو ڪم ڪيان. ها يار هاڻي نوڪريء جو به آسرو مليو آ، هن سگريٽ کي هاڻي اڄ ڏينهن کان وٺي دعا آهي. ها ها. سلام عليڪم. وعليڪم سلام ويھ. ها. شهباز موڪليو آ نه توکي؟ جي سر، توهان سان فون تي ڳالهايو هئين. ها ڳالهايو ته هئين پر هاڻي نوڪري لاء ڪجهه فارملٽيز ۽ انٽرويو ٿيندي سمجهي پوء تون پاس ٿي وين ته توکي نوڪري ڏئي ڇڏيندم. ها سائين ڀلي وٺو اهو توهان جو حق آ. چڱو ڀلا اهو ٻڌاء جيڪو هي آسمان ۾ اڏرندو آ ان کي ڇا چئبو آ؟ سائين ان کي ته جهاز چئبو آ. جهاز ته چئبو آ پر ڪهڙو؟ هوائي جهاز، جنگي جهاز يا هيلي ڪاپٽر؟ مون کي خبر آ اهو توکي نه ايندو. ٻيو سوال هن کي ڇا چوندا آهن؟ ڊرن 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 ڊرن. سائين ان کي ته موٽر سائيڪل چوندا آهن. نه پٽ موٽر سائيڪل ته آهي پر ڪهڙي؟ 125، سي ڊي يا چائنا؟ سائين ڀلا هڪ سوال مان پڇان؟ ها ڇو نه پڇ. هن کي ڇا چوندا آهن؟ لعنت. لعنت ته آهي پر ڪنهن کي ڏيان؟ توکي ڏيان، پاڻ کي ڏيان يا جنهن توکي هن سيٽ تي ويهاريو آهي ان کي ڏيان؟